بابے آکھیا، جے اگر تیکوں اڳی تے نہیں آندا، ول سپیکر میکوں ݙے۔ بابے نے سپیکر پکڑیا، سبحان اللہ ٻولیسو، ول میݙے سمجھ آ۔ بابے نے سپیکر پکڑیا، ہݨ جے اگر چس ڳالھ ݙیوے نا تے ول سبحان اللہ ایہ ٻولݨی ہے تاکہ جیڑھے گھر ٻیٹھے لوک گھر ٻیٹھے سݨن۔ سبحان اللہ۔ بابے جی نے فرمایا، جبریل کریندا نہ ایویں جے سبق صدیق توں پڑھ ویندا۔ جبریل کریندا نہ ایویں جے سبق صدیق توں پڑھ ویندا، بݨ ساتھی ذات چھڑیندا نہ، تعویذ بݨا ڳل مڑھ ویندا۔ بھاویں سدرہ تے مامور ہوندا، پیا ویندا سڑ بھڄ کڑھ ویندا۔ قسم خدا دی جے صدیق ہوندا، رلے چڑھ ویندا بھاویں مر ویندا۔ جے صدیق ہوندا، رلے چڑھ ویندا بھاویں مر ویندا۔ علامہ صاحب کوں جݙاں بابے نے اے ڳالھ کیتی نا، بابے نے آکھیا، تیکوں تاں فتوے دا ݙر ہے، اساں فتوے کنوں جیڑھا نا ٻاہر ہے، تیکوں فتوے دا ݙر ہے۔ ہݨ علامہ صاحب کول بابا پچھے دوائیں ٻیٹھے، علامہ صاحب او بیان کریندے کریندے علامہ صاحب نے فرمایا، حضور ایویں ڳن، ایویں، ایویں ڳن، ایویں۔ ہݨ بابے نے سوچیا، ہݨ بابا پچھوں روندا ہویا اٹھی تے ول آیا۔ بابا مولانا صاحب دی کیتے فٹ تھی ڳئے۔ او آکھے، مولانا، حضور اتنا اوکھا سفر فرمایو نے، ول رب ہک دفعہ نہ آکھیا، یارا رات رہ پو۔ سوال تاں ہے نا سر۔ تو اللہ سئیں نے ہک دفعہ وی نہ آکھیا، رات رہ پو۔ علامہ صاحب آکھیا، بابا، کتاب وچ ہی او کجھ لکھیا ہویا۔ او آکھے، مولانا، کتاباں چھوڑ، اتھ ہتھ رکھ، پچھ۔ اتھ ہتھ رکھ۔ تے اوں آکھیا، بابے کوں آکھیا، تیرے دل دے وچ کڈھو ٻاہر، پکڑو سپیکر۔ بابے آکھیا، سپیکر میکوں ݙکھا۔ جݙاں بابے نے سپیکر پکڑیا نا، ول بابا آہدے، رب آہدے میں عاشق ہاں، محبوب مٹھل دی ذات اتے، سئیں معراج تے ہے، اساں کول ہے۔ میں خوش تھیوم سئیں دی جھات اتے، میں آکھیوم نہ ونڄ رہ ہیں جا، پر لطف آیا سئیں دی بات اتے۔ دلچسپ صدیق نہ رہ سڳسے، ہک رات کنوں ٻئی رات اتے۔ دلچسپ صدیق نہ رہ سڳسے، ہک رات کنوں ٻئی رات اتے۔ ہݨ علامہ صاحب نے جݙاں اے ڳالھ فرمائی نا، تے سارے جماعتی آکھݨ لڳے،